معزز و محترم علماء کرام، دانشوران ملت، دا قوم مشران و ځوانان، ټول نه پہلا خپل ځان ته اور بیا تاسو ټولو ته د تقوی او د پرهیزګاری وصیت و نصیحت کوم. پروردگار عالم د تاسو عبادات قبول و منظور کی اور مو ټولو ته نیک کارونو کوونو توفیق عنایت کی، بد کارونو نامه پروردگار عالم وساتل کی. عزیزان محترم، نن یو ډیر اهم مسالې باندې زه خبرې کوون غواړم، اور اغا خبره اسلام کی د خزی سا اهمیت تی، لور په حیثیت سره سا اهمیت تی، خزی په حیثیت سره سا اهمیت تی، اور مور په حیثیت سره سا اهمیت. یوه مسئلہ اکثر موته پیشی کی اور خلق باز خلق تا پوسونا کی، سجی دیر خزی دسی دی، سغاد خپل پلار یعنی لونے دسی دی، سغاد خپل پلار میراث نا محروم دی، ماحول یو دسی چوے دی. زه تمهیدن دوره خبره عرض کوون غواړم. سندن نه 1400 سال مخکې سختمی مرتبت حضرت محمد مصطفی صلی الله علیه و آله وسلم اعلان نبوت نه وکړه، هغه جاهلیت زمانہ وا، اور آگے زمانے کې خزے تب بالکل سے اہمیت نہ شویر کرے، نہ دیویر کرے گو خزو تا اہمیت. کور کی کا لور پیدا شو ہے اغوب زندہ دفن کرلا، ننگو آر بھی گڑلو سا ما کور کی لور پیدا شوی دی. خزے نہ یو تفریحی ذریعہ جوڑا کڑی واغی زمانے کی، خزت نہ سکار خستن غوختے اغو آغا کار بخستو، یو لونڈی پہ حیثیت سارا، یو کنیز پہ حیثیت سارا بھی خزا ساتلا. معاشرے کی خزا ڈیرا پکا اور ڈیرا محروم پاتے شو. وکلا اسلام راغ للو پیغمبر اکرم ٹولنا پہلا دا اعلان وکو، سقوم حقوق دا نریناو دی، انغا حقوق دا خزو دی. آغا خزا سغا بطور میراث پلار نا مشر زوی تاب منتقل کی دا، آغا خزا سغنا یو تفریحی کلونا جوڑا کڑی وا، آغا خزا سغا خزے سارا اہمیت معاشرے کے نو، پیغمبر اکرم ورزا دورا اہمیت ویر کڑلو، سا خزیتا سترگی نشے غڑوے پردی خزیتا، اورا پورے تور سرا ازدواج نشے کھایا، سورا پورے سغتا حق مہر ویر نکی. آغا خزا سا کما انتہائی محروم آوا، آغا خپل بچیوں دا پارا آغا قدمونوں کے پروردگار عالم جنت کے خللو، آغا خزا سغا تفریحی ایوا کلوناوا، پیغمبر اکرم دورا چینج راوستو، سا کلا سا سورا پوری یو انسان یو نوجوان ودو نکی اغا ایمان بنا مکمل کی دو، نصف ایمان خزا قرار کرل شوا. دا سلسلہ چلی دا، خز تب اہمیت میں نری دو پیغمبر زمانے کے، یا صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم پہ زمانے کے خز تب اہمیت میں نو شو، ائمہ علیہ السلام زمانے کے خرور و بیادہ شہ تبدیل شلو. 1400 سال مخ کے سکم خیالات ہو یو شکل کے رہوتو لین مختلف زیونوں کے، اور اگر داد سپلار سا مرشی
لورتا اس قسم دغه نه ملوي کی جائیداد کی حصہ نه ملوي کی مختلف علاقوں کے رواج پیدا ہو شوے دے لار مرشی دوا یا درے سالور زامن وی اگو زامنو تا حصہ ملوي کی خزے تا حصہ نہیں ملوي کی لور تا حصہ نہیں ملوي کی لونے دا محروم پاتش یا پلار مثلا خپلے خپل دور کے زندگی کے خپل کم دولت تغا تقسیمائی مختلف زمنوں تغیر کئی لونوں تغیر کئی حق مہر کاغذاتوں کی لکیشی خزت لورتا یا اخذتا حق مہر نہ ملائی گی دوستان عزیز ددیشی مذمت نہ صرف قرآن مجید کے شوہ دے سخزا چوک محروم لور چوک محروم کی یا میڑا میراثنا خزے تس ملاؤ نشی یا مور میراثنا لور تس ملاؤ نشی ددیشی مذمت شوہ دے قرآن مجید کی ددیشی مذمت شوے دے احادیث پیغمبر اکرم کے س قرآن مجید یہی س خز و طبق پل حق سورہ نساء مکمل طور باندے تاسو کو وکسو اول نواخلا کافی آیاتو پورے مسلسل سورہ نساء کے دا ارث تقسیمی دلو ذکر شوے دے اور واضح الفاظ سراویلی شوی دی سورہ نساء کی یہی سورہ لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ نرینا تا ڈبل اور خزے تا سنگل حساب ملائی گی یوا حساب ملائی گی نرینا تا دگنا حساب ملائی گی از نظر اسلام دی بندے اس قسم دغانیشتا ویلے سا اسلام کا یو طرف نا لورتا نیما حصہ ورکئی بل طرف تا شوہر نہ مور تا حصہ ملوی گی بل طرف تا شوہر نہ حق مہر ملوی گی بے کم ذمہ داریانے دا نری ناو دی نر سڑی دے دا کور سربراہ دے غز ذمہ داری زیادہ دے غب بچی ساتی غب کور کے کم اخراجات تی بجٹ تے غب پورا کئی غاب خز اخراجات پہ پورا کئی خو نیما حصہ ورکونو دا مطلب نہ دے یو ور کے حکمت دام دے سا خز باندے بوجھ کام وی خز باندے آغا بجٹ نیچتا خز باندے آغا اخراجات لازم نہ دی سا کم نرینہ ساڑی باندے لازم دی لہذا پروردگار عالم دا فرمائشوں کو سا نریناو تا ڈبل ویر کو اور خزو تا سنگل یو گزارش کون غوارم دس زمانہ راغلل سا علی الاعلان خزو حقوق تا نہ پورا کی گی بلکہ دا دیو خلاف تقریرون نہ وشو سا خزو تا حقوق ما ویر کون خزو تا میراث ما ویر کون خزو تا غمود دورا جہیز ویر کرے دے وعدہ باندے میں دورا خرچہ کری دے وہ اسلام یہی سے نا پلار سے مر شو اختیاراتی ختم شو اس اسلامی طریقے سر ابدا شے تقسیمی کی سو گروہنا اسلام میراث پر سلسلے کی جوڑ کو ٹولونا پہلا گروہ دا خزے اور میڑا پا بارے کے دے سمیڑا مرشی خزے تب اغم منکولا شیونوں کے حساب ملائی گی بعض مجتہدین یہی سا غیر منکولا کے ہم دا خزے میڑا نا شوہر نا حساب ملائی گی خو کا خز پلار مرشو مثلا یا مور مناشوا پہلا درجے کے والدین اور اغا اولاد دی
والدینوں کی اور اولاد کی کا یو کا سم زندہ وی اگر سورہ جائیداد تے یا سورہ شیونا دی غب اغ بچتا بملائی گی کل لور دے لورتا بملائی گی کہ زوے دے زویتا بملائی گی کہ مور یا پلار نہ چوک زندہ وی اور بچی نوی بیا غوتا بملائی گی دویم مرحلے کی بیا خوین دیتا روح رسی دریم مرحلے کی بیا اگا کسان سکم لگ لیرے رشتہ داران دی ماماگان دی یا ترون دی یا ترین دی اگو تب ملائی گی ما شریعت کی چیتا ہونا کتو سیوے زمانے کے ہم یا یو حدیث متد سے ملاوشی سا لور یا مور یا خزا حقوق نا یا میراث نا محروم پاتشی یو حدیث کی امداشے نشتا ما سارا ڈیر حدیث سنا دی حوالے سارا لکلی شوی دی ز صرف یو حدیث پبارے کی دورہ عرض وکم ویلے سے ٹائم ہم دورہ نشتا قرآن مجید یو آیت تے بلکہ سورہ نساء کے یہی سے ان الذین یاکلون اموال یتامہ ظلمن انما یاکلون فی بطونہم نارا دا احتام نہ سے مراد دے لیکن ہر یو یتیم نہ دے لار مرشو دوے لونے دی دوا زامن دی زامن اختاشو خپلو خویندو تا حق ویر نکی نو زامن سنگے یتیمان دی اندس دا لونے میں یتیمے دی کا دیو تا چا ورونو حق ویر نکو نو یاد وسا تو انما یاکلون فی بطونہم نارا کم شیغ و خری دا خپلو خویند و حقوقنا غدا سیدھے لکا اور خری زبا یو شیغ ارز وکم سنن سبا مو دیر منزونو پابند یو روجو پابند یو خود دیشی خیال نسا تو سخور لورتا ما حق ورکڑے دے کہ ندے ورکڑے فرض کوا تا یو کور جوڑ کو خیستا دا پلار پیسونا اور دی کور کے دا تا خویندو ہم حقشتا یا دا تا لڑو ہم حقشتا اور تا اور تا ویر نکو اخ کور کے کتا منز کئے منز نکی نعرہ سلام اخ کور کے کتا تا قرآن تلاوت کئے تا تا ثواب نمی لئی گی لباس تا چاوالا دے دسے پیسونا صدیقی دا لونو یا یتیمانو حق ورد کے شامل دے منزون عرصو رکاوات ثوابی نمی لئی گی کم خوراک تکے آغا لکما حلال لکما تغوار سو خرم خود سورا پورے تا دخ پلے خور یا لور حق ندے ورکڑے یاد وسطا ساغا خوراک تا دا پرا حرام دے بلکہ قرآن مجید کی خودی حد پوری یہی سا وَسَيَسْلَوْنَا سَعِيرَا جہنم اور تب دا سڑے با رکش کوے بشی پا زور با بتلے شی یوسیکم اللہ فی اولادکم پروردگار علم وسیعت کئی تاس ہوتا اولادکم نا مراد صرف نرینہ ندی ہم خزے اوڑ کی دی ہم نرینہ دی پروردگار عالم وصیت کئی لذکر مثل حظ الانسین سخزو تا خپلا حصہ ویر کا نریناو تا خپلا حصہ ویر کا اخیری خبرہ پیغمبر اکرم روان دے یورز ناس صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم پا محفل کے ناس سے یہ فرمائش دا کئی مختلف حدیثوں نا دی مختلف خبریں دی سغا صحابہ اکرام سرا اگا اختا دے خبری دے کئی فرمائش دے کئی سید ما صحابیانو زکلا سے معراج تلار لم مختلف آسمانوں کے نو یو آسمان کے ما وقتو سا باز خلق دی سا اغوتا پا
پروردگار عالم فرشتے مقرر کری دی آگو فرشتو کار داو سگا فرشتے دیو خلے کے اور دا چاہی آگا اور بے کزنا خارج کی گی ماتا پوسو کو جبرائیل دا چوک دی دو یہی صدا آگا کا سان دی سدیو خپلو خویندو حق نہ دے ویر کرے خپلو لونو حق نہ دے ویر کرے یتیمانو ویرونو حقی خوڑا لے دے یتیمانو خوریونو حقی خوڑا لے دے پروردگار عالم دیو سزا دا مقرر کری دے س دیو تا اور ویر کرل شی اور اگا اور لان دینا خارج کی یو بل روایت کے حدیث کی دا دے ساغا انسان سغا خپل خور اور لور تا حق ویر نکی یتیمانو تا غو حق ویر نکی دا یتیمانو حق او خوری غپ باری کی ارشاد فرمائی سدوا قسم آغا سزاوانی دی یو دنیا کے دے سزا اور یو آخرت کے سزا دے دنیا کے سزا دا دے سا ہمیشہ بدا تکلیف کے با مبتلا بوی ہمیشہ بدا مسائب اور عالم کے با مبتلا بی اور آخرت کے غدا سزا دے سا آخرت کے جہنم اور بددی ددی حصے کے برسی اور دا جہنم اور کی بامی چھاسی تھی دوستان عزیز یاد وساتو دمو خویندے دمو لوڑے انغس حق لری سنگے سا مو حق خپل پلار باندے پلار جائیداد کے لرو پکار دے سا غوتا حق ویر کرچی سورا پورے حق ویر نکو ما ارزو کو سیو عبادت ہم قبول نہ دے پروردگار عالم متا صحیح مانو کے دا خویندو لونو اور یتیمانو حق ادا کونو توفیق عنایت کی بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر